حق دو بلوچستان تحریک کے متحرک اور سینئر رہنما مولانا نصیر احمد زامرانی نے میڈیا آفس تربت میں الیکٹرانک میڈیا کو بریفنگ دیتے ہوئے کہا کہ حق دو بلوچستان تحریک کے مرکزی قائد مولانا ہدایت الرحمان اور تحریک کے سرکردہ رہنما حسین واڈیلا کل 13 جنوری کو تربت پہنچ رہے ہیں۔ ان کی آمد پر شاندار استقبال کیا جائے گا اور حق دو تحریک کی جانب سے 12 بجے تربت کے مرکزی چوک پر عظیم الشان جلسہ عام ہوگا۔ جلسہ عام میں مولانا ہدایت الرحمان بارڈر ٹریڈ، ٹرالنگ اور مقامی لوگوں کی حق تلفی اور ظلم پر خطاب اور اہم فیصلے کریں گے۔ مولانا نصیر احمد نے مزید کہا۔ سر جی، ما اصل زی پمفلیٹنگ شروع کتگا اور تمامیں کستیں بازار ما پمفلیٹنگ کتگا تربتے گا۔ و پدا مرچی ما باقاعدہ باضابطہ آل پارٹی دفتر شتگن و ما دعوت نامہ پارٹیاں داتگن۔ و وکلا برادری را ہم ما باضابطہ دعوت داتا، آئی توکا کستیں ایدگہ سوشل، مئے کستیں سوشل ایکٹیویٹر بوتگاں، ایشانا بھی ما دعوت داتا۔ و مزدور طبقہ را، گاڑی والانا، تمام مردمانا، علماء کرامانا، ہر طبقہ۔ مزنیں کامیابی مئے ایشیں کہ ای تحریک توکا ہر طبقہ مردم گون ہیں اور ہر طبقہ کستیں مارا حمایت حاصل ہیں۔ تو پمشا بانداتیں پروگرام مئے اہمتریں جلسہ ہیں۔ جلسہ تیاری حد تک ضلع کیچ ما مکمل تیاری کتا۔ باقی باندا ما اے ہم فیصلہ کتا کہ ما وتی قائدینانی استقبال ہم کناں و جلسہ مئے باقاعدہ کستیں ما کوشش کناں کہ 11 یا 11:30 آ باقاعدہ شروع بہ بی چوک ءِ سرا۔ یک انشاءاللہ بہترین کستیں پرامن ماحولی جمہوری اندازے، پرچہ ما جمہوری مردم آں۔ اس موقع پر حق دو تحریک بلوچستان کیچ کے رہنما نوید نصیر نے کہا۔ واجہ مولانا ہدایت الرحمان صاحب چہ پنجگور نیمگا کے و گوادر، جوسک کے زیرو پوائنٹ آ آئی استقبال بی و مئے رہبر و راشون دومی واجہ جناب حسین واڈیلا صاحب بی چمودا چہ جوسک کے زیرو پوائنٹ کے اوشتی و ایشی استقبال واسطہ انشاءاللہ ما شما 10:30 آ جوسک کے زیرو پوائنٹ آ درست وتی گاڑیاں بیائی و ہمود سر بہ بے و مولانا و واجہ حسین واڈیلا صاحب استقبال واسطہ 10:30 آ جوسک کے زیرو پوائنٹ آ بوشتے و باقی ہرچی کہ اے نیمگے شاہ آباد آفسر گاڑی والا آ منی لوگ دیما، دکر میں پہل گوشاں، ہمودا گاڑی جمع بہ باں، منی ہمراہی انشاءاللہ ما آیاں زوری و جوسک کے زیرو پوائنٹ آ سر کئی۔ و باقی ہر یکے شہر توکے مردم آ استقبال آ اتک نہ کناں، یک مسئلہانی و یا چی یا دگہ مسائلانی و یا چی، گڑا آ انشاءاللہ ساعت 11:30 آ چوکے سرا شہید فدا چوک آ جلسہ اسٹارٹ بی، جلسہ عام اسٹارٹ بی، ساعت 11:30 آ چوکے سرا وترا الما برسیناں۔ انہوں نے کہا کہ حق دو تحریک کسی پارٹی کے خلاف نہیں، عوام کی ضرورت اور ان کی مؤثر آواز ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔